بەش مۇسابىقىنىڭكى ھەممىسىنى ئۇتۇپ، 15 نومۇر بىلەن بىرىنچى بولغان، ھەقىقەتەن ناھايىتى تالانتلىق يىگىتلىرىمىز كەپتۇ شىۋېتسىيەدىن. ئۇلارغا بىرىنچى بولغان شىۋېتسىيەگە بىرىنچىلىك روڭكىسىنى ۋە مۇكاپاتىسىنى بېرىش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى دولقۇن ئەپەندىمنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. ماۋۇ تۇرنۇۋانىڭ ئەڭ ياخشى پۇتبولچىسىنى بىز ئۆزىمىز تاللاپ چىقتۇق. بىرىنچى بۇنىڭغا بەردۇق. مانا بۇ ئىلياس ئىنىمىز دېگەندەك مۇشۇ يەردە كەلگەن 90گە يېقىن پۇتبولچى ئارىسىدا مۇشۇ يەردە 2 كۈن ئىچىدە ئوينىغان پۈتۈن مۇسابىقىلاردا ئەمدى ئەڭ ئوبدان ئوينىغان، ئەڭ تالانتلىق يىگىتىمىز بولۇپ مۇشۇ يەردىكى پۇتبولچىلار ئارىسىدىن تاللىنىپتۇ. ئۆزىنى تەبرىكلەيمىز. مۇبارەك بولسۇن. قارشى ئالايلى. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەپەندىم بىرىنچىلىك روڭكىسىنى بېرىش ئۈچۈن ھازىر تەييار بولۇپ تۇرۇپتۇ. مەرھەمەت، دولقۇن ئەپەندىم. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن كەلگەن قىممەتلىك جەڭگىۋار ياشلىرىمىز، دوستلىرىمىز، ھەممەڭلار گېرمانىيەگە، ميۇنخېن شەھىرىگە ۋە شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەركىزى بولغان بۇ شەھەرگە يەنە بىر قېتىم خۇش كەلدىڭلار دەيمەن. خۇش بولدۇق، خۇش كەلدىڭلار. دېمەك، 2 كۈندىن بۇيان 100دىن ئارتۇق جەڭگىۋار جەڭچىلىرىمىز ۋە بۇلارنى قوللاپ كەلگەن يەنە يۈزلەرگە يېقىن يۇرتداشلىرىمىز، خانىم-قىزلىرىمىز، سىڭىللىرىمىز مۇشۇ مەيدانغا جەم بولۇپ، سىلەرنىڭ مۇشۇ ئەركىنلىك لوڭقىسىنى تالىشىش مۇسابىقىسىدا بىز بىلەن بىرگە بولدى ۋە بۇلارنى قوللاپ كەلگەن پۈتۈن جامائىتىمىزگىمۇ، شۇنداقلا بۇ مۇسابىقىگە قاتناشقان بارلىق جەڭچىلىرىمىزگىمۇ يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمىز. بۇ مۇسابىقىنى ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن ئايلاردىن بۇيان كېچە-كۈندۈز خىزمەت قىلغان ۋە بۇنىڭ ساھىبخانلىقىنى قىلغان ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭ رەئىسى ئەسقەرجان ئەپەندىگە ۋە بارلىق ئىدارە ھەيئىتىگە چوڭقۇر رەھمىتىمىزنى بىلدۈرۈشنى بىر مىللىي مەجبۇرىيەت دەپ بىلىمىز. شۇنىڭ بىلەن بىرگە يەنە ھەرقايسىڭلارنى ئەڭ ياخشى شەكىلدە كۈتۈۋېلىش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتكەن گېرمانىيە جامائىتىگە، خانىم-قىزلىرىمىزغا، چوڭلار مەشرىپى، ياشلار مەشرىپىگە ۋە بارلىق مۇشۇ يەردىكى ميۇنخېندىكى ئۇيغۇر جامائىتىگە دۇنيا قۇرۇلتىيى نامىدىن ۋە ھەممەڭلار نامىدىن يەنە بىر رەھمەت ئېيتىمىز. ئۇلارنى بىر ئالقىشلايلى. ھەقىقەتەن 2 كۈندىن بۇيان يۈكسەك بىر جاسارەت بىلەن قەھرىمانلىق بىر روھىڭلارنى ئىپادە قىلىپ، ناھايىتى ئۇيۇلتاشتەك ئىتتىپاقلىشىپ، ناھايىتى بىرلىك روھىمىزنى جەۋلان قىلىپ، ناھايىتى غەلىبىلىك بىر مۇراسىمنى تاماملىدۇق. مانا بۈگۈن تاماملاپ، مۇشۇ ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن كەلگەن مۇشۇ جەڭچىلەر مۇشۇ يەردە تەييار بولۇپ تۇرۇپتىمىز. مۇشۇ يەردە تۇرۇپ 2 كۈنلۈك ئېلىپ بارغان مۇشۇ كۈرەش، مۇشۇ جەڭ، مۇشۇ روھ، مۇشۇ كۆك بايراقنى شەرقىي تۈركىستاندا جەۋلان قىلدۇرىدىغان، خەلقىمىزگە ئازادلىق ئەكېلىدىغان روھ. مۇشۇ روھ بولغان مۇددەتنىڭ ئىچىدە خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى يوق قىلىش، بىزنىڭ روھىمىزنى سۇندۇرۇش، بىزنى يوق قىلىشقا ئېلىپ بارىۋاتقان ھەرىكەتلىرىنىڭ ھېچبىر ئەھمىيىتى يوق. سىلەردەك مۇشۇنداق ياشلىرىمىز مۇشۇ روھ بولغان مۇددەتنىڭ ئىچىدە بۇ كۆك بايراق شەرقىي تۈركىستاندا چوقۇم لەپىلدەيدۇ. مۇشۇ مۇسابىقىنىڭ يەنە بىرلىرىنى چوقۇم بىز ۋەتىنىمىزدە ئۆتكۈزىمىز. بىراز ئاۋۋال ئەسقەرجان دەپ ئۆتتى. بۇ يالغۇز بىر پۇتبول مۇسابىقىسى ئەمەس. بۇ خەلقىمىزنىڭ روھىنىڭ جەۋلان قىلىنىشى، بىرلىكىمىزنىڭ ئىپادىلىنىشى، بىزنىڭ ياش ئەۋلادلىرىمىزنىڭ مىللىي داۋايىمىزغا مىللىي مەدەنىيىتىمىزگە، مىللىي ئەنئەنىمىزگە ۋارىسلىق قىلىشنىڭ بىر روھى ۋە ئىپادىسى دەپ بىلىمىز. شۇنىڭغا بۇ روھىمىزنى تېخىمۇ جەۋلان قىلدۇرۇشىمىز، بۇ روھىمىزنى تېخىمۇ كۈچلەندۈرۈشىمىز كېرەككى، ھەرگىزمۇ ئارقىغا چېكىنىشكە بولمايدۇ. مۇشۇ بۈگۈن ئىككى كۈننىڭ ئىچىدە كۆرسەتكەن مۇشۇ روھىمىزنى بۇنىڭدىن كېيىن ھەر قايسى دۆلەتلەردە شەرقىي تۈركىستان ئۇيغۇر تەشكىلاتلىرىمىزنىڭ رەھبەرلىكىدە ئېلىپ بېرىۋاتقان مىللىي داۋايىمىزنىمۇ چوقۇم كۆرسىتىشىمىز كېرەك. مەن شۇ يەردە ئىككى نەرسىنى ئىپادە قىلىمەن. بىرى، 7-ئاينىڭ 5-كۈنىسى، بۇ يىل 7-ئاينىڭ 5-كۈنىسى 2009-يىلى شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن ئۈرۈمچى قانلىق قىرغىنچىلىقىنىڭ 10-يىللىقى. بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا قۇرۇلتىيى دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنى، ۋەتەنداشلىرىمىزنى كەڭ كۆلەملىك نارازىلىق ھەرىكەتلىرى، نامايىشلار ۋە باشقا تۈرلۈك خاتىرىلەش پائالىيەتلىرى ئېلىپ بېرىش ئارقىلىق شۇ ئۈرۈمچى قانلىق قىرغىنچىلىقىدا شېھىت بولغان قەھرىمانلىرىمىزنى ئەسلەش، دۇنياغا ئۆزىمىزنىڭ ئاۋازىمىزنى بىلدۈرۈش ۋە بۈگۈن خىتاينىڭ جازا لاگېرلىرىدا ئازاب چېكىۋاتقان 3 مىليوندىن ئارتۇق ئىنسانىمىزغا ئىگە چىقىش مەقسىتى بىلەن كەڭ كۆلەملىك بىر نامايىش تەشۋىقاتى ئېلىپ باردۇق. بۇنى ھەر قايسى دۆلەت تەشكىلاتلار جىددىي بۇنىڭ تەييارلىقىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. مۇشۇ يەردىن قايتقاندىن كېيىن ھەر بىرىڭلار بۇنىڭغا تېخىمۇ ماسلىشىپ، 7-ئاينىڭ 5-دىكى نامايىشنى ھەر قايسىمىز ئۆزىمىزنىڭ دۆلەتلىرىمىزدە ئەڭ زور بىر تىرىشچانلىق بىلەن ئېلىپ بېرىشىمىز كېرەك. بۇنىڭغا سۆز بېرەمسىلەر ھەممەڭلار؟ يەنە بىر مەسىلە، خىتاي بۈگۈن 3 مىليوندىن ئارتۇق ئىنسانىمىزنى جازا لاگېرلىرىدا قىيناۋاتىدۇ. ھەممىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى، ئاتا-ئانىلىرى شۇ يەردە ئازاب چېكىۋاتىدۇ. بىر ئىككى يىلدىن بۇيان نۇرغۇن نامايىشلارنى قىلدۇق، تەشۋىقات كۈرەشلىرىنى ئېلىپ باردۇق، ئاۋازىمىزنى دۇنياغا بىلدۈرۈشكە تىرىشتۇق. بۇنىڭ نەتىجىسى بولاۋاتىدۇ. بۈگۈن خىتاي ناھايىتى سىقىشىپ قالغان، قانداق قىلىپ دۇنيانىڭ بېسىمىدىن ئۆزىنى قۇتقۇزۇشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا ئالدامچىلىق سىياسەت ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭ ئەڭ تىپىك مىسالى، مۇشۇ ئالدىمىزدىكى دۈشەنبە كۈنىسى، 6-ئاينىڭ 24-كۈنىسى خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ قورچاق مۇئاۋىن رەئىسى ئەركىن تۇنىيازنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا جەنۋەگە ئاپىرىپ، سۆزلىگۈزۈپ، ئۆزىمىزنىڭ يېغىدا ئۆزىمىزنىڭ گۆشىنى قورۇيدىغان تاكتىكىنى ئىشلەتمەكچى. شۇنىڭغا بىز بىر چاقىرىق ئېلان قىلدۇق. 6-ئاينىڭ 24-كۈنى ئالدىمىزدىكى دۈشەنبە كۈنىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى جەنۋەنىڭ ئالدىدا كەڭ كۆلەملىك بىر نامايىش ئۆتكۈزۈپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ قورچاق ئەمەلدارىنىڭ ئۇيغۇر خەلقىگە ۋەكىللىك قىلالمايدىغانلىقىنى، ئۇيغۇر خەلقىنىڭ ھەقىقىي ۋەكىللىرىنىڭ خىتاينىڭ تۈرمىلىرىدە ئازاب چېكىۋاتقانلىقىنى، ئۇيغۇر خەلقىنىڭ بۇ ئەركىنلىككە بولغان، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ زۇلۇمىغا بولغان نارازىلىقىنى ۋە ئىستەكلىرىنى دۇنيا مىللەتلىرىدە ئىپادىلەيدىغان بىر پۇرسەت. شۇنىڭغا ھەر قايسىڭلار قايتىپ بارغاندىن كېيىن ئۆزەڭلارنىڭ بولۇۋاتقان دۆلەتلىرىدىكى تەشكىلات رەھبەرلىرى بىلەن ئالاقە قىلىپ، ئۆزىمىزنىڭ دوستلىرىمىزنى، ئاتا-ئانىلىرىمىزنى بۇنىڭغا سەپەرۋەر قىلىپ، 6-ئاينىڭ 24-كۈنى سائەت 11دىن 3گىچە جەنۋەنىڭ ئالدىدا بولالىساق، بىز ھەقىقىي روھىمىزنى جەۋلان قىلغان بولىمىز. شۇنىڭغا ھەممەڭلارغا كۆپ رەھمەت. ئاق يوللۇق بولۇڭلار. مۇبارەك بولسۇن. رەھمەت. مەن دۇنيا قۇرۇلتىيىغا ۋاكالىتەن مۇشۇ قېتىملىق ئۇيغۇر ئەركىنلىك لوڭقىسىنىڭ چېمپىيونى بولغان، بىرىنچىسى بولغان شىۋېتسىيە ئۇيغۇر كوماندىسىغا بۇ لوڭقىنى بېرىشكە مۇيەسسەر بولغانلىقىمدىن ناھايىتى بەختىيار ھېس قىلىمەن. قېنى، تىرېنېرىمىز بۇ يەرگە كەلسۇن. رەھمەت. شۇنداقلا بىرىنچى بولغانغا دۇنيا قۇرۇلتىيىنىڭ 1000 ئايرو ماددىي ياردىمىنى تەقدىم قىلىمەن. بىرىنچى بولغان شىۋېتسىيەنى قارشى ئالىمىز.